السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد آمين أما بعد تمام تعریف اللہ تعالیٰ سنجھ ذات وحدت اس حق بے شمار درود و سلام بر ذات رسول کریم صلی اللہ علیہ وسلم معزز و محترم سامعین کرام رمضان سپیشل کس یت اردہ مس پروگرام سندر چیز تو جس خدمت سندر حاضر چونکہ رمضان سپیشل اک سادہ ہیم پروگرام سوس زکاة کس اہمیت اس زکاة کس افادیت اس پیٹ یزن یہ اردہ ہیم پروگرام چھو یہ چھ زکاة کوئی اک حص زکاة کے موضوع ہوک یت مزیز تو جس خدمت سندر بیان کرو مانعین زکاتن کیا سزا چھو یعنی شریعت اسلامی ہن کو سزا چھو بیان کرمت تمن لوکن یم مانعین زکات آسن مانعین زکات دپت گئی یم زکات رکاون والے آسن زکات نہ دن والے آسن زکات کس نصابس واتن پتا آسن نہ پنس مالس دون زکات کہین تمن متعلق کو سزا کر بیان شریعتن یہ کرو مختصرن بیان چونکہ یت پیٹھ سارنے چھو معلوم زکات چھو اسلام کے 500 ارکانو اندر اک رکن زکات چھ اللہ تعالی ہن فرض کرمت یہ چھ فرضی عمل یہ چھ واجب امتس پیٹھ لہذا یہ زکات اس کر انکار تم کور اسلام کس اکس فرضیت اس انکار تمس متعلق چھ علماء کرام و مطلقن کرمت کتاب سنت چھ روشنی اندر بیان یہ زکات زینت مانت انکار کرے سو چھ کافر اور علماء کرام چھ کرمت بیان سو چھ واجب القتل تے تکیازی نبی کریم صلی اللہ علیہ وسلم سو چھ معروف حدیث تمو چھ فرمومت عمر تو ان اقاتل الناس حتى يقولوا لا اله الا الله نہسا حکم دین لوکن سد کریو تو تام قتال یتام نتیم کلمہ حق کلمہ توحید کلمہ رسالت کرین اقرار ام پت بے یتام نتیم نماز کرین قائم بے یتام نتیم پنس مالس زکات دین ام حدیث مبارک سو چھ فکر ترن یو زکات اس کر انکار سو چھ واجب القتل اور سو چھ کافر یہ وجہ چھ کہ یم سات خلیفہ بنے پیغمبر صلی اللہ علیہ وسلم سن انتقال کرن پت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تمو کور اعلان فرموک اعلان جنگ چھ کرن تمس سی یوزن زکات اس کر انکار تمس سی چھ اعلان جنگ کرن ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ صحیح بخاری اس میں چھ حدیث نمبر 7724 ابو بکر صدیق ان کور بیان قسم چھم اللہ تعالی سن یو شخص پیغمبر صلی اللہ علیہ وسلم راز اوس دیون یازی زکات اس اندر اگر سو تہ رازی کر انکار تمس سی تہ کر جنگ جنگوک اعلان چھ تمسن خاطر تہ کرن ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ یو شخص وے مسلمانوں میں زکات قائل چھو دبن چھو انسا زکات چھو فرض مگر عملی طور چھن زکات دیون کہین تمس متعلق کیا ہون یعنی یس مانعین زکاتن مز اس یو زکات رکاون وول اس اوت تامت کور اس واجب القتل تو کافر سد حکم تمس خاطر بیان یس نہ زکات اس پیٹھ ایمان ایس انن یس مطلقن زکات کس رکنس اس انکار کرن یس مطلقن دپن زکات چھین زکات اس چھن کا حیثیت اور امی قائل اس نے کہین کہ کیا چھ فرض سو چھ واجب القتل تہ پیٹھ چھن کا دور آئی یس وے زکات قائل اس مگر زکات اس نے دیونی مانی این زکاتن مز اس پنن پان پیش کرن زکات رکاون وول اس بخیل اس زکات اس کھسن مگر زکات اس نے دیون کہین یتن کرو اس مختصرن بیان قران مجیدن کیا کرتی من متعلق بیان سورہ توبہ آیت نمبر 33 تو 35 رب العالمین کر بیان والذین یکنزون الذهب والفضه یمن لوکن سون تو چند اس ولا ينفقونها فی سبیل اللہ پت دن تم امیک خرچ امیک حق کرن ادا اللہ تعالی سنز وات مز یعنی ات دن زکات کہین فبشرهم بعذاب علیم اے نبی تم بوزن ہو خبر دردناک عذابچ یوم یحما علیہا فی نار جہنم قیامت اس متعلق آوانا یعنی یم دو یعنی قیامت کی دو یلی تہن سو سون تو چند یہ تسراؤن ناری جہنم اس اندر فتقوا بها جباههم وجنوبهم وظهورهم اور ام پت یہ سون تو چند تسرائیت لاغن تہندن ڈکن تہندن لڑکائنن تہندن کمبرن اور ام پت یہ فن هذا ما کنزتم لانفسکم وچو سا یہ چھو تہن سو خزان یہ چھو تہن سو مال یہ سو جمع اسو کرمت یتنو تے زکاة اس ویدیون کی ہین فضو
ذوقوا ما كنتم تكنزون لبيو وين مزه امي خزانوك يميك تي محبت اوسو دنيا سندر يتن تي زكاه اسو ديوان نبي كريم صلى الله عليه وسلم چ بيان كرمت صحيح بخاري شريف چ حديث مبارك حديث نمبر 1403 فرموك يمي شخصس الله تعالى مال كور عطا يمي شخصس الله تعالى دينار و درهم كر عطا يت زكاه اسي خسن اور ام پت دين يت زكاه كهين زينت مينت رکاي امي زكاه اور قيامت کے دو بنائے ات مالس صرف سن شکل یس صرف تپنائے امس زکات نہ دین ولس یس امس عذاب کئی جہنم اسندر غرض زکات دین ولس خاطر چ وعید یتی کافی کہ تمس یہ جہنم اسندر عذاب کرن اور یتی چ کافی کہ سچن تیمو رحمت کیو کام اس سچن تیمو فضائل اس متصف گسن کہن تمس پٹ چھن یاز یسو اجر یمن لکھن کہن یس زکات دین والین اس ایون قران مجیدن کور بیان یہ عذاب یس اس تہندس خدمت اسندر بیان کور لہذا یہ من نصوص اس چ فکر ترن یس زکات رکائے یس زکات نہ دیے یس زکات دین نش انکار کرے یس نہ پندس مال زکات دی کہن تمس اس یہ سزا تمس اخ اس نہ تمس دنیا اسندر مالس برکت کہن یس ناپاک مال دویم چیز تمس اس اخرت اسندر عذاب تمس اس اخرت اسندر سزا لہذا اس پس پندس مال زکات دین اللہ تعالی دین اس زکات کس عبادت اس پر عمل کرن توفیق ربنا تقبل منا انك انت السميع العليم آمين يا رب العالمين والسلام عليكم ورحمة الله.